اور مرچی دنیا ءَ مارا شمارا غافل کتا۔ مرچی دنیا ءَ اولاداں مئے شمئے دل وتی نیمگا کشتگاں، مئے شمئے مالا، مئے شمئے اولادا، ما شپ روچ مئے ہم غم، مئے فکر اولادیں، مئے مال جمع ببی، مئے اولادانی واسطہ ما نہ شپ چاریں، نہ روچ چاریں، نہ ما سارتی و گرمی چاریں، بلے یک فکرے مارا شمارا بایدیں ببی کہ مقصد زندگی مئے آخرت ئیگیں، اے دنیا ءَ وتی دلا مبندیں، مقصد زندگی ءَ ما شما بے حال کتا وتی۔ چمیشا اللہ تبارک و تعالی فرمائنی، یا ایھا الذین آمنوا لا تلھکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ۔ اے مسلماناں، اے ایمانداراں، شمارا شمئے اولاد، شمئے مال، شمئے مال و دولت ءِ شپ و روچانی تچ و تاکی شمارا اللہ ءِ ذکرا چی، اللہ ءِ دینا چی، اللہ ءِ توحیدا چی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ رسالتا چی شمارا غافل مکاں۔ کیت یک روچے مئے شمئے چم بند باں۔ لا تلھکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون۔ ہاں، اگر ما شما وتی شپ روچ ہمے دنیا ءَ داتاں، اللہ ءِ عبادت یلہ دا، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ سنت یلہ دا، یا وتی آخرت ءِ فکر یلہ دا، گڑا یاد بکنے، اے خسارہ و اے ندامت، اے پشومانی مئے شمئے واسطہ کیتیں۔ اللہ تبارک و تعالی پیسرا مارا شمارا گوشتگ اوں کہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون۔ ہر کسی کہ آخرت ءَ یاد مکاں، ہر کسی کہ دنیا ءِ چک جوڑ ببی، آئی ءِ شپ روچ دنیا ءِ پشتا بباں اور آخرت ءَ وتی بے حال بکاں، گڑا اے نقصان کنوکیں مردمیں، اے نقصان ءِ توکا کیتیں۔